جی دوستو، تمام دوست یہاں پہ جھمر تاڑی مشہور ہے۔ آہا، آہا۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ اوہو۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ نزدیک تھی ڳئے، نزدیک۔ او میں تاں پاݨی بھریندی آں سک دا، میݙا ڈھول مسافر سکدا۔ میݙا ڈھول مسافر ہت دا۔ شالا رب وطناں تے آݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ جھکدا، میݙا ڈھول مسافر ہت دا۔ میݙا ڈھول مسافر ہت دا۔ نزدیک تھی ڳئے نا۔ وطن تے آݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ آہا۔ وے انا سا۔ ارے چل، ارے چل۔ ہاں تے۔ ظالما۔ ہونڈا میں جائی ساݙے ہاں۔ اوئے۔ اللہ۔ او کملی تے بھلیاں، چل تے بھلیاں، بھلیاں میں راشد دے ناں تے۔ ارے چل نی ساݙے ہاں تے۔ استریاں چل نی ساݙے ہاں تے۔ او چولے تے بھلیاں، ڈھولے تے بھلیاں، بھلیاں میں راشد دے ناں تے۔ ایسا، ایسا، ایسا۔ استریاں، سلنڈر چل نی ساݙے ہاں تے۔ ہک ٻیا گانا، ہک ٻیا۔ ہک ٻیا ملا۔ ہک ٻیا، ٻیا۔ ڈھولا مزے چل نی ساݙے ہاں تے۔ چولے تے بھلیاں، ڈھولے تے بھلیاں، بھلیاں میں سانولا تیݙے ناں تے۔ ارے چل نی ساݙے ہاں تے۔ واہ واہ۔ ڈھولے بھڄ نی ساݙے ہاں تے۔ مزے چل نی ساݙے ہاں تے۔ واہ بابا۔ کالا وادے ٹھڈی چھاں تے۔ ڈھولا۔ کالا وادے ٹھڈی چھاں تے۔ جو سر چپس بھی چلا کھڑے۔ بس کر۔ جی دوستو، امید کرتا ہوں میں تمام دوستوں کو ویڈیو اچھی لگی ہو تو لائک، شیئر، سبسکرائب کرنا مت بھولیے گا۔ بلہ خان، محبوب خان ماشاءاللہ سے یہاں بہت ہی اچھا ڈانس اور اچھی آواز میں اپنا گانا سنا رہے تھے۔ تے راشد صاحب اپنے کام میں مصروف ہیں۔ یہ کھڑے ہوئے راشد صاحب، ایک طرف دیکھ سکتے ہیں، یہ ہیں راشد صاحب۔